هاڻي ڳالهه ٻڌ طفيل، ڪافي عرصي کان پوء مليو آهين. خوشي جو ڪو گانو اٿئي ته ٻڌاء. مار کان پوء سدائين اهڙا غم جا گانا ٻڌائيندو آهين. او سنڌ به رهندي سنڌي رهندا، سنڌ به رهندي سنڌي رهندا، سنڌو وهندو رهندو. ڪراچي جو مطلب ڇا آهي؟ ڪراچي چئي ٿي ڪر اچي هتي. معنيٰ ڪراچي نه ڪر اچي. دوستو هي اسان کي هوٽل ٿو نظر اچي سنڌ سلامت ريسٽورنٽ هوٽل. سو هاڻي اندر رش لڳي پئي آهي، ڏسو مسئلو ڇا آهي. ۽ ايڏي رش معنيٰ مان ڪڏهن نه ڏٺي آهي. ٿورو لڳي به ڪنهن هوٽل جو افتتاح ٿو، ڏسون ته آهي ڪنهن جو افتتاح. سنڌ سلامت لکيو پيا سامهون. هتي پهتا آهيون، رش وڏي لڳي پئي آهي ماشاءالله. هاڻي آهي ڇا سسٽم؟ ڀلا فري ۾ ٿو ڪجهه ملي يا لڳي ائين ته ڄڻ فري ۾ جيئن ملندو آهي ڪجهه. ڏسون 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 متان ڪو ڄاتل سڃاتل نظر اچي، ڄاتل سڃاتل ڪو نظر اچي. في الحال ته اسان کي ڪو نظر نٿو اچي اسان وارن مان سڃاتل مان، ڄاتل سڃاتل اڃا ڪو نظر نٿو اچي. اڙي يار هتي اسان جو دوست آ. هي هوٽل ڪنهن جو آ؟ هوٽل عمران خاصخيلي. اڙي اهو نظر ڪونه ٿو اچي يار. اڙي ڇڏ يار ائين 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 ڪندي. اڙي يار اڙي اڙي بيٺو آ. هي يار به اسان وارو اچي ويو. ابا خوش آن ٺيڪ ٺاڪ مزي ۾. وڏا آهي ڀلا پوتيون اجرڪ پاتا اٿئي ڀلا. بس اهي ئي تان جي محبت. هي سنگت پر اٿئي پاڻ پاتا اٿئي. سنگت پر آهي. ها ابا هي شادي جو سماء لڳو پيو آ سڀ رش لڳي پئي آ. ڀلا ورهايو پيا فري ۾. ها ها بلڪل بلڪل پهريون ڏينهن آهي خير خيرات. افتتاح آهي. افتتاح آهي. اڙي يار اڙي بابا هي نالو نالو ڇا رکيو اٿس؟ هل واهه جو نالو رکيو اٿئي. بابا ڪنهن سوچيو اهو نالو؟ نالو اهو پهريون به هيو يار جو جيڪو آ جوڙي آهي معنيٰ قائم آهي نه. دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته گلستان جو رابعه سٽي ۾ هڪڙو هوٽل آ اسان جو لاڙڪاڻي سجي. هنن ٻنهي ماڻهن کي توهان ڏٺو هوندو، منهنجون ڪافي جيتريون به وڊيو آهن تقريبن اتي هونديون آهن. هي ڀائو سڃاڻو، هن ڀائو کي به سڃاڻو. اتي اهو هوٽل قائم آهي، الله انهن کي حياتي ڏي ۽ اهو هوٽل باقاعده هلي، جتي به اسان جي سنڌين ڀائرن جا ڪاروبار هجن، شيون هجن، هوٽل اهي هلندا رهن، قائم ۽ آباد رهن. پر هنن وري هڪڙو سيٽ اپ هتي کوليو آ، غازي ڳوٺ چانڊيا چوڪ. اڙي چانڊيا چوڪ، اڙي ته دوستو مان پاڻ چانڊيو آ ۽ چانڊيا چوڪ تي اچي ويو آ. اڌ مون کي لڳي ٿو ڪجهه هنن ۾ چانڊيا به هوندا. ابا ايڏي ڪاڏي، ايڏي ڪاڏي، ها ول هي تقريبن چانڊيا آهن. ابا محنت ڪنهن جي آ؟ رنگ لاتو نه، رنگ لاتو اٿئي، محنت ڪئي ته رنگ لاتو نه. هي ڀائو وارا به بيٺل آهن. ادا افتتاح ٿي ويو اڄ، مبارڪ هجي توهان کي به توهان جي دوستن کي به، جيڪي به هتي رهن ٿا انهن سڀني کي مبارڪ هجي، ڇو ته مان هنن جو سسٽم جيڪو آهي کائڻ پچائڻ جو تمام اعليٰ آهي، مان اتي به ايندو ويندو هوس مطلب. تمام بهترين کاڌو آهي هنن جو، بهترين تمام بهترين. ۽ وڏي ڳالهه ٻڌايانو جيئن اسان رات جو ٻي ٻي هڪ هڪ بجي تائين جاڳندا آهيون نه، هي ماڻهو جاڳندا اٿو، هي قائم هوندا آهن، رات جو ٻي بجي به توهان ايندو هتي هر شيء ملندي بابا. سنڌ سلامت ريسٽورنٽ آ ۽ ايڊريس وري هڪ دفعو ٻڌائي ڇڏ. غازي ڳوٺ Chandia Chowk opposite mobile market. Opposite mobile market ۽ هي ڦوڪڻا ووڪڻا جيڪي توهان دوستو ڏسو ٿا اڄ هي فري جو سسٽم هيو ابا فري ۾ باقاعده کارائي پيئريو اٿو ۽ اسان کي به فري ۾ کارائيندو يا نه پڪ اٿئي مون سان گڏ هڪ ٻيو به اٿئي پڪ ابا اسان به فري ۾ ٿي وينداسين دوستو مان توهان کي ٻيو به سيٽ اپ ڏنن جو ڏيکاري ڇڏيان. هي سيٽ اپ مان توهان کي بيسيڪلي ڏيکارڻ ٿو چاهيان هوٽل جو. نوان نوان مون کي صندل ڪارپيٽ نوان ٿا لڳن. فرسٽ ڪلاس ماحول لڳو پيو آ ۽ لائيٽ چوندا آهن ڪراچي ۾ آهي نه پر هي توهان کي رڳي نظر ايندو هوندو روشن ئي روشن صفا روشن ئي روشن روشن ئي روشن ٿو نظر اچي. هن دوست سان اسان ڪچهري ڪيون ٿا. ابا ڳالهه ٻڌ اهو پارسل بارسل به ٿيندو نه ٿيندو؟ سڀ ڪجهه اونئن ئي نه ۽ رات تي ٻي بجي تائين 24 ڪلاڪ. اڙي دوستو هي 24 ڪلاڪ وا. ابا ساحل اتي پاڻ کي ڪجهه نه ملئي نه سڃاڻي ڇڏي نه ها هتي تون نه ايندي پوء اسان فون ڪنداسين سوچي ڇڏ بائيڪ وائيڪ رائيڊر اڙي هي ڪير آ اڙي هيڏي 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 هي طبلي تي ڳائيندو اٿئي ٻڌئي صاحب. نالو ٻڌاء ادا. عبدار علي خاصخيلي. خاصخيلي عبدار علي خاصخيلي لاڙڪاڻو. آهي ٽوٽڪائي طبلي تي ڳائيندو. ابا هي گل واھ ڙي واھ واھ ڙي واھ خدا جو قسم دل خوش ڪري ڇڏي هاڻي ڳالهه ٻڌ طفيل ڪافي عرصي کان پوء مليو آهين. خوشي جو ڪو گانو اٿئي ته ٻڌاء. مار کان پوء سدائين اهڙا غم جا گانا ٻڌائيندو آهين. اڄ خوشي جو گانو ٺيڪ آ. بي دا اوڪي مان خوشي جو گانو ٿي وڃي. دوستو سنڌ سلامت ريسٽورنٽ جي خوشي ۾ اسان جو سنگر پراڻو دوست آ تان سڃاڻيندا هوندؤس طفيل وڏا گانا ڳايا اٿئي پر هميشه غم ۾ ٻڏل هوندو آ اڄ خوشي جو گانو ٻڌاء. ها سائين السلام عليڪم. سائين توهان جو پٽ وڏو مشهور آهي، توهان کي خبر نه آهي، پر وچ ۾ وري ڪلٽي هڻي ويو الائي ڪاڏي. ابا ائين نه گانو هڪڙو ٿي وڃي پر وڏي آواز سان جيڪو تنهنجو سر آهي. او سنڌ به رهندي سنڌي رهندا، سنڌ به رهندي سنڌي رهندا، سنڌو وهندو رهندو جگ جگ جيئندو رهندو، سنڌو سنڌ به رهندي سنڌي رهندا، او ڌرتي او ماتا جي جل سنڌي 5 ڪروڙ، او ڌرتي او ماتا جي جل سنڌي 5 ڪروڙ، ايندا ڪين پوڻ سنڌوء تي، ايندا ڪين، ايندا ڪين پوڻ سنڌوء تي، هاڻي ٿي پنجوڙ، هاڻي ٿي پنجوڙ، هاڻي ٿي پنجوڙ، شينهن ببر جا هيء هميشه، شينهن ببر جا هيء هميشه اڳتي وڌندو رهندو، سنڌو پنهنجو رهندو. نعره حيدري. عالي ابا آواز ۾ ٿورو گج گوڙ ڪونهي ڀلا شادي ڪرائي اٿسي نه ها نٿو لڳي نٿو لڳي شادي نٿو لڳي. شادي اسان کي آسرو ئي ناهي في الحال. اڙي ابا هي ته تباهه ٿي ويو. ها سائين ڏاڍو سٺو محنتي ڇوڪرو اٿو شادي نه ڪرائجوس ها هٿ مون نڪري ويندئي پوء ڳالهه تي بس وا بس مڃي ٺيڪ آ نه دوستو پارت ٿي وئي شادي جي به پارت ٿي وئي ۽ سڄي سنگت هتي موجود آهي. اڄ جيڪو سسٽم هتي هليو آ اهو سڄو جيئن معنيٰ خيرات ڪبي آ شروعات ڪبي آ انهي حوالي سان ٿيو آ ۽ اسان دعا وري ٻيهر اگين دعا گهرون ٿا ته الله پاڪ هنن کي ڪامياب ڪري ۽ هنن جي ڪاروبار ۾ برڪت وجهي. هڪڙي سنگت هيڏي بيٺي آ ابا ٿورڙو تون به ٻڌاء نه ڪجهه. مذاق ڪري مان يقين ڪندو. يار ابا ڳالهه ٻڌ اهو نالو ڇا اٿس تڪا وڪا سجون وجون سڄو آهن پر هي سڄو سامان جيڪو مون کي نئون ٿو لڳي ڀلا. دوستو هن سيٽ اپ تي به سجون هلنديون بابا سجون وجون تڪا وڪا باقاعده هلندا هي تان جي سامهون اٿو ڪوئلا ٻرن ٿا مچ ٻرن ٿا الله پاڪ هي مچ قائم رکي ابا خوش آن ٺيڪ ٺاڪ مزي ۾ باقاعده سسٽم آ معنيٰ جيئن هنن جو اتي سسٽم هو ان کان هي ڊبل آيا آهن ٺاهه ٻانهن مون کي سڄو سسٽم نئون ٿو لڳي ڀاء. پڇون ٿا وڌيڪ پڇون ٿا ته ڀاء هي سڄو ايڏو وڏو خرچ ٿيو آ سسٽم ٿيو آ کڙائي وڙائي ڏسو ٿا نه سڄو وڏو خرچ ٿيو آ ڪاڏي ويو يار اسان وارو ڪاڏي ويو تندور بندور مانيون به ٻنهي ٽنهي قسمن جون آهن چپاتيون به هوندي ته نان به هوندا هر شيء هوندي ڀاء هتي نئون آ نه سڄو سسٽم نئون آ. دوستو مان توهان کي هن جي ٽيسٽ ڏيکاريان ٿو ته هن ٻارڙن جا نالا ڪيئن رکيا آهن ابا هاڻ ٻڌاء نالا. مهراڻ، سرمد، سارنگ، اي يار سڄي سنڌ تو هتي ڪٺي ڪئي آ قسم آ خدا جو. ها ڀائي ائين نالا اهڙا خوبصورت رکيا اٿئي مون کي اڳ ۾ به خبر هئي انهن نالن جي مان پڇيومانس يار تون ڪمال جا نالا رکيا آهن سو دوستو هي سڄي سگهه هن هن ننڍڙا اٿو هي ننڍڙي اٿوس او ڪنزا او هي ننڍڙي بيٺي اٿس هڪڙي نياڻي اٿئي ڀاء ٻه نياڻيون اڇا ٻيو هڪڙي ڳالهه ٻڌاء هي سڄو سيٽ اپ مون کي سڄو سامان نئون ٿو لڳي ديڳ دنيا ئي ملي اٿئي يا. بس دوستن جون مهربانيون توهان کي مان اتي به چوندو هوم ته توهان جهڙا محبوب دوست ڪمائي اها ئي آ. ها تو اهو چيو ته مان جيڪو به ڪيو آ محنت ڪئي آ پر دوستي ڪمائي آ معنيٰ هي سنگت جو سسٽم آ. سال اڳ ۾ مون چيو هو. ها ها بلڪل ۽ دوستو مان به ان جي مطلب اخلاق دوستي جي ڪري هتي آيو آهيان. هي اسان چيف گيسٽ ئي هيو سيٺ. سائين السلام عليڪم سائين ٺيڪ ٺاڪ خير مزي ۾ سائين توهان کي مبارڪ هجي چيف گيسٽ جيڪو هوندو آهي نه اهو سرواڻ هوندو آهي سو توهان جي سرواڻي ۾ سڄو سسٽم ٿيو آهي توهان کي مبارڪ هجي مهرباني با مهرباني با واه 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 هي ڇا آهي ابا هي شروعات ڪڏوڪ ٿي چڪي آهي پر هينئر مهمان وهمان هن جا آيا آهن انهن کي سنگت ساٿ ڪي هي في الحال ٿڌو وڌو پيارين پيا. دوستو ٻين سڀني سان ته توهان کي ملايم پر منهنجو شاگرد راجا تنيو به ته اچي ويو. توهان ڏٺا هوندا سنڌ ٽي وي تي ڪي ٽي اين تي هن جا ڊراما جام مشهور هوندا آهن. هينئر ڪهڙو ڊرامو ٿو هلئي؟ بابا هينئر ڊرامو جيڪو هلي ٿو پيو اهو مان پاڻ ٿو پيو ٺاهيان. پاڻ تي ٿو ٺاهين؟ جيڪي مان ان ٽرائي ۾ گاڏي ٿو هلايان پيو. اڇا. فلحال ڊرامو نه آهي اهو نيڪسٽ تقريبن ٻن اڍائي مهينن کان ڊرامو ٻيو شروع ٿيندو. اڍائي مهينن کان معنيٰ رڪارڊنگ ٿيل ۽ راجا جو هي ڀاء به آهي هي ڪيمرا مين آهي هينئر هاڻي پهريون سن ٽي وي تي اسان سان گڏ هوندو هو هاڻي اردو ميڊيا تي ابا ڪهڙي چينل تي هم ٽي وي تي هي ڪيمرا مين اٿو ڏاڍي محنت ڪئي آهي ٻنهي ڀائرن الله جي قسم ڏاڍي محنت ڪئي اٿئون هي ته ننڍڙو مڇ به ڪونه هوندي هيس هي وڏو آهي منهنجي پٽ کان به ننڍو هو مون وٽ جنهن مهل آيو ته ننڍو هو هاڻي ماشاءالله پنهنجا ڪاروبار. ڪراچي جو مطلب ڇا آهي؟ ڪراچي چئي ٿي ڪر اچي هتي. معنيٰ ڪراچي نه ڪر اچي ڪر اچي ابا سمجهي ويو. ڪرچي با ٺيڪ آ ڪرچي ابا اوڪي با thank you با وڏي مهرباني دوستو جي وڊيو سٺي لڳي هجي ته پنهنجي ڀاء جي چينل عمران چانڊيو کي لائڪ ڪجو سبسڪرائب ڪجو ۽ نيڪسٽ ولاگ ۾ وري ڪنهن ٻي جڳهه تي هونداسين تيستائين پاڻ ڪيون ٿا الله حافظ.